ڪبيرداس چوي ٿو ته ساجن آيا هم سڻيا، ساجن آيا هم سڻيا، ڪيسي ڀڳت ڪرون. آئون تعريف ڪيئن ڪريان ان جي، آئون نچان، ٽپان، آئون ڳايان، ڪهڙي قرباني ڪريان. يعني محبوب ايندو آهي ته پوء ماڻهن کي خوشي ٿيندي آهي تمام گهڻي. سجن آيا هم سڻيا، ڪيسي ڀڳت ڪرون. پوء سوچي ٿي ته ڇا ڪريان، چئي ٿي ٿال ڀري سچ موٽيان. چي ٿال ڀري سچ موٽيان، چي اوپر نين ڌرون. چي سچن موتين جو جيڪو ٿال آهي اهو ڀريان، پوء انهيء مٿان وري پنهنجون اکڙيون جيڪي ڪڍي وري ان جي مٿان رکان ۽ پوء وڃي محبوب کي وڃي پيش ڪريان. وري سوچي ٿي ته ڀلا ٻيو ڪجهه ڪريان. ساجن آيا هم سڻيا، ساجن آيا هم سڻيا، ڪيا لي چلون ساٿ. سڄڻ آيو آهي، پرين آيو آهي ۽ سڀئي ماڻهو آهن ڪجهه نه ڪجهه کڻي ويندا هليا. پر آئون ڇا کڻي وڃان، مون وٽ آهي ڇا؟ سڄڻ آيا هم سڻيا، ڪيا لي چلون ساٿ. چوي ٿي ته سيس اتاري پانء ڌرون. چي سيس اتاري پانء ڌرون مجھي ئي بساط. چي پنھنجي جيڪا سسي آھي جيڪا پنھنجي اھا آئون وڍي ۽ محبوب جي پيرن تي وڃي رکان به ان کان وڌيڪ ته مون وٽ ٻي ڪا به ھونء به يا ته ماڻھو محبوب کي سجدو ڪندو آھي پوء سسي وڍي فزيڪلي جيڪو آھي سو دادي ماڻهو جيڪو سلام ٿو ڪري جيڪڏهن معنيٰ ماڻهو پنهنجو پيش ڪيو پنهنجو پاڻ کي شاعر آهن شاعرن جون جيڪي سي آهن اهي ڪيفيتون آهن تي ساجن ساجن ڪر رهي ٻڌائبو ته ساجن ساجن ڪر رهي چلي نه ساجن ساٿ جيترو سڄڻ سڄڻ پئي ڪيو، سڄڻ ايندو آئون هيئن ڪندس هونئن ڪندس پر سڄڻ آيو آيو آهي ته پوء پٺيان تون وڃين ته ڪانه ٿي. چيس ته ساجن ساجن ڪر رهي چلي نه ساجن ساٿ، چي دکان ڪارڻ هم رهي، چي دکان ڪارڻ هم رهي مرگ نه ميري هاٿ. لاڄو محبوب هليو ٿو وڃي، ڪڏهن ڪڏهن جيڪو آهي سو اتفاق سان ٿيندو آهي ته ٻئي گڏ وڃن پر ڪو اڳي ڪو پوء. پوء هي چوي ٿي ته ساجن ساجن ڪر رهي چلي نه ساجن ساٿ. سڄي زندگي مون ساجن ساجن پئي ڪيو ان سان منهنجو عشق هو پر هو ويو ته آئون ان سان وڃي ڪانه سگهيس. بس هاڻي ڏک آهن هاڻي ڏک ڏرڻا آهن ڏورڻا آهن چي دکان ڪارڻ هم رهي چي دکان ڪارڻ هم رهي چي مرگ نه ميري هاٿ چي موت به منهنجي وس ۾ ڪونهي ڪو هو پاڻ پنهنجو پاڻ کي ماري ڪانه ٿي حياتي آهي اها جيڪا سو لازمي آهي نعمت آهي خدا جي ۽ اها ڪنهن نه ڪنهن ڪارڻ جي لاء ته آئي آهي هتي ۽ ان کان پوء جيڪا چئي ٿي دکان ڪارڻ هم رهي هاڻي ڏکن جي لاء رهجي وياسين بس سور سهڻا آهن چي دکان ڪارڻ هم رهي مرگ نه ميري هاٿ موت چي منهنجي هٿ ۾ ڪونهي ڪو جو آئون مري پوان چي ڪوا هاڻي فرض ڪريو هو مري پئي، هو مرڻ تي آهي، سمجهي وئي ته پوء جڏهن ماڻهو يا ڍور مرندو آهي ته پوء ڳجهون ۽ ڪانء اهي اچي ويجها ٿيندا آهن. پوء ڇو جو جيسين ماڻهو جيئرو آهي تيسين ان جي ويجهو ڪونه ايندا. پر سمجهي ٿي ته هاڻي وڃان پئي، ڪانء آهي، ڪانء ڏٺو ته سامهون ويٺو آهي، ان ڪانء کي مخاطب پئي چوي ٿي ته ڪوا سڀ تن کائي. ٺيڪ آ هاڻي اهو ئي وڃان پئي. آئون وڃان پئي پٺيان ئي جيڪو آهي سو گوشت آهي اهو وڃي توهان جو آهي پر هڪڙي مهرباني ڪوا سڀ تن کايو چن چن کايو ماس چي جو منهنجو جيڪو به ماس آهي چن چن کايو چونڊي چونڊي جيڪو آهي سو اهو سڄو کائجي پر هڪڙي مهرباني دو نينا مت کايو. دو نينا مت کايو جن پيا ملن جي آس. اهو آهي عشق انهن ماڻهن جو. اهي ٻه اکريون ڇڏجين جيڪي پرين جي.